تربت کے علاقے پٹھان کور میں آل ڈسٹرکٹ یوتھ ٹورنامنٹ شہید میجر جمال شیران کا باقاعدہ افتتاح کیا گیا۔ افتتاح سابق صوبائی مشیر برائے ترقی نسواں بلوچستان میڈم ماہ جبین شیران نے کیا۔ ٹورنامنٹ میں 34 ٹیمیں حصہ لے رہی ہیں۔ اس موقع پر میڈم ماہ جبین شیران نے کھلاڑیوں سے خطاب کرتے ہوئے کہا کہ کھیل نوجوان کو مثبت سمت فراہم کرتے ہیں اور ایک صحت مند معاشرے کی تشکیل میں اہم کردار ادا کرتے ہیں۔ انہوں نے کہا کہ نوجوانوں کی صلاحیتوں کو اجاگر کرنے کے لیے ایسے مقابلوں کا تسلسل ناگزیر ہے۔ بیسیکلی ٹورنامنٹ ہے کہ آ چیزانا اے ادا بداراں، اے چیزانی توکا روگ ءَ ما ہمے حد، ہر کسی یک سپورٹ یا دستی تک، حدی تک شت کن، باید ما بکناں کہ ما وتی یوتھارا چون پازیٹیو چیزانی نیمگا بیاراں، ہیلدی چیزانی نیمگا بیاراں، شر سرگرمیانی توکا آہانا بیاراں۔ تو من سمجھیں کہ اسپورٹ یک انچیں چیزے کہ آ یوتھارا ایشی ءَ شوق ہم داری، ایشی ءِ توکا ہستیں تو ایشی ءَ ما انوالو ہم کت کناں۔ تو منی خیالاں کہ ہمے کرا گیشتر ما انچیں ٹورنامنٹ بکناں، انتظامیہ ءِ سرپرستی ءَ اور دگہ مردمانی سپورٹاں چے، تو یوتھ ءِ یک شریں یک گامگیجے۔ ما باید ایشی ءَ را ہر وقت حوصلہ افزائی یوتھ ءِ بکناں اے چیزاں۔ ٹورنامنٹ کے کپتان مسعود علی اور سینئر کھلاڑی لیاقت میر نے میڈم ماہ جبین شیران کا شکریہ ادا کرتے ہوئے کہا، وہ ہمیشہ کھیل اور کھلاڑیوں کی سرپرستی کرتی رہی ہے۔ ان کا کہنا تھا کہ گزشتہ برس بھی ان کی رہنمائی میں کامیاب ٹورنامنٹ منعقد ہوا تھا اور نئے سال کے آغاز پر ایک بار پھر نوجوانوں کو کھیل کا بہترین موقع فراہم کیا گیا۔ ہمارے لیے بہت سارے اعلان بھی کیے تھے۔ سب سے پہلے اس نے اعلان یہ کیا تھا کہ یہاں جو بارش ہوتا ہے، یہ سارا پانی ادھر جم ہوتا ہے، اس کو پورا گراؤنڈ کا مرمت کرے گا وہ میڈم ماہ جبین شیران صاحبہ۔ اور اس کے بعد اس نے ہمارے سے یہ وعدہ کیا کہ ہم اس کو گراؤنڈ کو، پورے گراؤنڈ کو اسٹیڈیم بنائیں گے۔ اسٹیڈیم کے علاوہ ہمارے جو یوتھ ایسوسیئیشن ہے، اس کے لیے میجر جمال شیران صاحبہ نے وہ بھی اعلان کیا کہ ہم یوتھ ایسوسیئیشن کے لیے انشاءاللہ جو بھی ضرورت ہے اس کے ہم پورا کریں گے، یعنی کہ گول پوسٹ دے گا اور جال ہے، اسپیکر ہے، ٹیبل ہے، کرسی ہے، اور جو لین مین اور جج کے جو ضروریات ہیں، جیسے کہ وردی ہے، وہ سارے میڈم ماہ جبین شیران صاحبہ نے کہا کہ اسی ٹورنامنٹ کے درمیان انشاءاللہ یہ سارا کام ہم بذات خود اپنی ذمہ داری پہ یہ کرے گا۔ اور اے ڈسٹرکٹ ءِ توکا تقریباً 34 ٹیم آں، 34 ٹیم آں بہر زرتا۔ اے روکا بگر داں کہ کلاتکا برو، ادے ٹیم ہوار آں، کل ڈسٹرکٹ ءِ ٹیم ادا ہوار آں۔ میڈم اے گامگیجاں شو چارے؟ ما میڈم ءِ باز باز منتوار آں کہ اے نگیگیں جاور کہ ادا جاور حال است ہر جگہ، اے جاورانی توکا ہوں ہت کدا وتی ورنائیں کھلاڑی ساڑاتاں، ورنائیں کھلاڑیاں ہمیں گوشتے کہ بھئی مطلب لیب چاگرد ءِ یک انچیں چیزے کہ چاگرد ءَ مردماں اے چاگردی سلکاریاں چہ رکینیت۔ او جہد بکنے کہ شما ترا گوں لیب و گوازی ہمگرنچ بکنے تاکہ یک تفاقی ماحول چاگرد ودی بہ بیت۔ کھلاڑیوں نے بتایا کہ میڈم ماہ جبین شیران نے عوامی فلاح کے متعدد منصوبوں پر عملی اقدامات کیے ہیں، جن میں جناز گاہ، اسکول، اسپتال، سڑکیں اور اسٹریٹ لائٹس شامل ہیں۔ اس موقع پر اعلان کیا گیا کہ بارش کے پانی سے گراؤنڈ کو محفوظ بنانے، مکمل مرمت، اسٹیڈیم کی تعمیر اور کھیلوں کی دیگر سہولیات فراہم کرنے کے لیے بھی اقدامات کیے جائیں گے۔